تفصیلات دئیگ ءِ واسطہ لائن ءِ سرا محمد ابرار موجود ءِ، جو کہ کوئٹہ رپورٹر ءِ، ای چی تفصیلات ءَ زوری۔ جی ابرار۔ جی، گزشتہ روز جو مولانا فضل الرحمان صاحب کا جو ورکر کنونشن تھا یہاں پہ ایوب اسٹیڈیم میں، جی۔ تو وہاں بڑی تعداد میں شرکا نے شرکت کی۔ اس میں جو ہے کرسیاں اور ٹینٹس وغیرہ جو لگائے گئے، اور ٹینٹس بھی زمین پہ بچھائے گئے، ایسا نہیں کہ ٹینٹ کو اپنے اس شیپ میں لگایا گیا تھا۔ تو اس پہ باقاعدہ دیکھا جا سکتا ہے، جو فوٹیج ملی ہے کہ اس میں UNHCR یعنی کہ United nation commission for refugees, جی۔ یہ ٹینٹ جو ہے گزشتہ ماہ میں جو ہے سیلاب زدگان کے لیے بھجوائے گئے تھے، تو انہیں جو ہے ہم دیکھ سکتے ہیں بالکل بنا استعمال کیے جو ہے نئے ہیں، بالکل ان کو جو ہے زمین پہ بچھایا گیا ہے JUI کے کارکنان کے لیے۔ جی۔ جی، بہت بہت شکریہ محمد ابرار مارا تفصیلات دئیگ ءَ کہ UNHCR ءِ نیمگ ءَ چہ اے سیلاب زدگانانی واسطہ، UNHCR من چو زانیں یونائیٹڈ نیشن ءِ یک ادارہ، یک انسٹیٹیوشن ءِ جو کہ ریفیوجیز آنی واسطہ اور ہیومن رائٹس ءِ واسطہ جو استے آ کار کنتے، امداد دنتے۔ گڑا اے انچو گوشگ بیگ کہ اے جو ٹینٹس اتکگ ءَ بوتگ، اے ٹینٹس ہما فلڈ جو افیکٹیز بوتگ ءَ، آیانی واسطہ اے اتکگ ءَ بوتگ، انچو کہ ما گندیں نصیر آباد بہ بی، اوستہ محمد بہ بی، کوہلو بہ بی، اودا مردم پچی آسمان ءِ سردی ءَ نشتگ ءَ کہ آیانا تمبو نہ رسگ ءَ۔ بلے ادا ما گندیں کہ جب کوئی سیاسی محفل ءِ، سیاسی جو استے سجی محفل ءِ، آئی ءِ توکا جلسہ ءِ سجی، گڑا آئی ءِ توکا اے پیمیں جو استے چیز کارمرز بہ جو کہ لس مہلوک ءِ واسطہ آتگاں، جو کہ افیکٹیزانی واسطہ آتگاں کہ ہار ءِ آماچانی، بلے آیان تک اے نہ رساں، ایشی پہلے ہی جیسے کہ انچو ما مبینہ طور پہ ویڈیو ءِ توکا بھی چارتے، ادا حال ءَ دیما برے۔